دیری حال ءَ چہ چاگی ءَ دلگوش کنیں کہ چاگی ءِ ڈسٹرکٹ ہیڈ کوارٹر اسپتال چہ بنکی آسراتی ءَ زبہر، اسپتال ءَ ڈاکٹر ءُ درمان ءِ نام ءُ نشان نیست۔ آپریشن تھیٹر غیر فعال، مہلوک اسپتال ءَ ڈاکٹر ءُ درمان ءِ نام ءُ نشان نیست۔ چاگی ءِ ایم پی اے ءُ پیسرگی صوبائی وزیر عارف محمد حسنی ءَ جام کمال ءِ دور ءَ سرکار ءَ ارباں کلدار چاگی ءِ واستہ برتگ ءُ ابید اسپتال ءَ ہمک وڑیں آسراتی ءَ زبہر اِنت۔ یک رندے پدا چہ چاگی ءِ نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ چاگی ءِ ڈسٹرکٹ ہیڈ کوارٹر اسپتال چہ بنکی آسراتی ءَ زبہر اِنت۔ اسپتال ءَ ڈاکٹر ءُ درمان ءِ نام ءُ نشان نیست، آپریشن تھیٹر غیر فعال، مہلوک پریشان ءُ تکانسر۔ زانگ بہ بیت کہ چاگی ءِ ایم پی اے ءُ پیسرگی صوبائی وزیر عارف محمد حسنی ءَ جام کمال ءِ دور ءِ سرکار ءَ ارباں کلدار چاگی ءِ واستہ برتگ ءُ ایشی ءَ ابید اسپتال پدا بھی ہمک وڑیں آسراتی ءَ چہ زبہر اِنت۔